افضل واحسن mod replay mod الماينكرافت الجوال او البدروك من هذا التطبيق. وبس، خليكم مع الشرح. اول شيء تروح عند هذه برا با اف المهم تختار هذا ال mod، تضغط عليه، ذا هذا هو، تحطه، بعدين تدخل هنا، شغل الاعدادات دي كلها، شغلها، بعدين تشغلها كلها، بعدين تخش لي. انا ابي اسوي عالم مسطح، بفعل الاحداثيات، وبعدين تسوي العالم وتخش هنا، تجيبه من هنا. إذا جات هي، بعد ما تجيب هذه تضغط عليها كذا، بعدين هذه تحطها كذا وتختار السرعة، إذا زدتها تصير أبطأ وإذا نقصتها تصير أسرع. الزبدة زي كذا، تحط الأولى كذا، الثانية هنا، والثانية كذا مثلا، والثالثة كذا، وزي كذا. فأنا الحين راح أبني البيت وتشوفون كيف النتيجة. يعني خلصت الحين تصميم البيت، بس عشان لحظة لحظة، بحط الباب، خلي الباب مفتوح، والحين تضغطون على الماء والثوب مجاري لحم المطر، وأنت يا سيدني وسيدي ومولني، فكم حكمت يمني وسيدنا قيصري، وطبته بوتنة من لحم ورد الحجر. من مميزات ال mod هي أول ميزة ال replay mod. الصراحة ما أدري إيش أقول. من سلبيات ال mod هي أول شيء ما تقدر تصور نفسك وأنت تبني. بس، مع السلامة.